السلام علیکم. وعلیکم السلام. سائیں ہل الیکشن تھے پیو تھو ان کے بارے میں تاں جو چھا خیال ہے ان میں ووٹ کین کے کندو پی پی وارن تاں کے کچھ ڈنو چھا کی تھیو پی پی وارن ہتے امب پوکھرائے چھڈیا جی جی کم تے پوکھرائے چھڈیا سوا سوا گوٹھو لڈے ویا ان مانو ایکڑو ایکڑو مانو ویٹھو جی تب پی پی وارا اچن تھا خدا دے راہ میں سجے مسلمانن کے اپیل تو کیا جتھے مسلمان بدھندا ہکڑو وانڈ پی پی کے نہ کن اچھا پی پی جے کو ظلم کیو اساں دے جوہی تڑکے سا کہ نہ کیو اچھا یہ لو سا وٹ پانی پین جو کون ہے مال مانو تباہ تھی ویا ہوں تب پیڑا کا السلام علیکم اج کن سا وانڈ کیو اچھا روز رانی قوم کے اپیل آل کیر ووٹ نہ کرے اور بیا قوم جے کے بڈھا نا اوے جے کے حقی مسلمان ہو جائے نے کے ووٹ نہ کندا مہربانی ہے تاں کے پی پی وارن ہل کچھ کو نہ تاں ان الیکشن میں 2013 کھا وٹھی 10 سال ان جو حکومت تھیو تقریبا روپے جو کم کو دینا اساں بھجی بھجی تھک جی پے ہوں اساں غلام شاہ وٹ روپے جو کم کو دینا مراد علی شاہ وٹ اچھا تاں جو یو تک جو ایم این اے ہے رفیق جمالی ایم پی غلام شاہ جلانی انہاں نے کچھ کم ہی کون کیو اچھا ہاں ان کچھ تاں کے کون نو کچھ کون دینا سائن ان جو علاقہ تاں دسی سکو تھا ہی تمام ویران علاقہ وا اتا پی پی ورن ہنن سا وڈو ظلم کیوا ہی جو کو منظر تاں دسو پے تھا ہی پھاٹا ان میں زہریلو پانی ایندو آ تقریبا یو سب مان استعمال کندا نا مہربانی.